اے سائل ہے نا ساؤنڈ آلا، کہ ہک بندہ اپݨی بیٹے دی، اپݨی یا بھائی دی شادی دے اتے مجرا کرویندے، گلوکاراں کوں سݙویندے، او رنگ عجیب وچ رلیندے، اپݨی خوشی کوں برباد کریندے۔ کیا ایسی شادی کہ جتھاں مجرے ہوون، شراباں دے ٹب کھلن، گانے باجے ہوون، کیا او آہدے میں ساؤنڈ ݙے سڳداں یا جیڑھے لوگ شامل تھیندن، کیا گناہگار فقط او شادی آلا ہے یا جیڑھے شامل تھین او وی ہن؟ سارے دے اتے لعنت ہے۔ نہیں وے سمجھیا؟ جیڑھا ٻئے دیاں عزتاں اور اپݨی خوشی تے سݙوا کے نچواوے، ایندے کولوں زمانے دا ٻیا کنجر کون ہوسی؟ اے ݙسو کہ شادی دینی کم ہے یا دنیاوی ہے؟ پہلے ایہو فیصلہ کرو۔ تے جیڑھا دین اچ کنجر بݨنا شروع کر ݙیوے، شادی دینی کم ہے نا، تے دین کوں دین سمجھ، تے جیڑھا دین کوں ول دنیا داری تے ولا کافر نال مشابہت اچ گھن آوے، اوندا انجام خطرناک ہوندے۔ اگر کہیں نوجوان دی شادی ہووے تے اوندا ابا بھرا گھنسی، تیری شادی تے شرابیں دے ٹب، ہلا گلا تماشا، اوکوں آکھو یا آپ پرنیج پوو یا جنگلے نکل ونڄو، میݙی خوشی کوں برباد نہ کرو۔ نہیں وے سمجھا؟ اوکوں آکھو بھئی ساکوں اے تماشا نہیں چاہیدا۔ ول پتہ لوکیں دا وݙا اعتراض یا وݙا سوال پتہ کیا آہدے، سئیں 30 سال بعد خوشی تھئی ہے، ہک ݙینہواری تماشا نہ بݨاؤ۔ تے توں ہر سال پرنیندا آہدے 30 سال بعد، تے ہوندی ایویں ہے ٻیا ہݨ روزانہ تیرا وارا لڳدا سی۔ پتہ کیا آہدے، 20، 30 سال بعد جو خوشی تھئی ہے، تے پچھے اساں ہݨ ایہو طرح تماشا ہی نہ کروں۔ 30 سال تیرا پتر، جگرے آلے ڳالھ کوں سݨ، 30 سال تیرا بیٹا ہتھ ٻدھ کے تیری خدمت کرے، ادیب بݨ کے راہوے، تیرے قدم جھول کے پیوے، پیر گھٹے 30 سال، تے ہک ݙینہوار آکھے، ابا اڄ سستی تھئی ٻیٹھے، ہک تھپڑ تیری ٻوتھی تے آوݨ ݙیواں۔ 30 سال بعد ہک زاپڑ جھلے نہیں۔ کیوں؟ موسمی حالات خراب ہن، مردے ہیں۔ ناراض تھی پئے وے۔ آہدے 30 سال بعد ہک ݙینہوار کیا تھی پوندے؟ ذرا اپݨا ݙس، اگر 30 سال بعد پتر تیرا ہک چاٹ چمباڑ ݙیوے، تیکوں ارمان لڳسی نا بھئی اے کینجھا پتر ہے جیڑھا 30 سال بعد ولا میرا غدار بݨ ڳئے۔ شریعت وی رس پوندی ہے۔ ہا بھئی توں 20 سال دا نمازی، 30 سال دا، تیں اپݨی شادی تے انڈیا دے گانے تماشے شروع کر ݙتے۔ لہذا گناہگار تاں سارے ہن۔ اگر اوندی شادی دے اتے 10,000 دا مجمع، 10,000 جتنا گناہگار ہے، اے شادی والا 10,000 دفعہ گناہگار ہے، جو ایں ہر ہک کوں برائی دا موقع ݙتے۔ لیکن ساݙے واسطے آخری ڳالھ، حدیث ہے کہ من رأى منکم منکرا فلیغیرہ بیدہ۔ نبی سائیں فرمائے، جتھاں غیر شرعی کم تے دین دے خلاف دھندا ہووے، اے جیڑھے تساں موقع دو، اگر تہاݙے ہتھ اچ طاقت ہے نا، ہتھ دا استعمال کر کے او کم ختم کر ݙیو، پڑ ونڄا ݙیو، پنڈال ونڄا چھوڑو، ختم کر چھوڑو۔ تے 10,000 دے مجمع چوں کہیں کولوں طاقت کائنی، ساؤنڈ کوں دھکا ݙے ݙیوے۔ نہیں سمجھا؟ مائیک کھس کے بھن سٹے، یا انہیں 10,000 چوں کوئی غیرت مند ایجھا کائنی، جیڑھا ہوں کنجری کوں، مجرے آلے کوں ݙو چاٹاں مار کے اوکوں آکھے بوچھݨ سر تے رکھ تے گھر بھڄ ونڄ۔ یا سارے رنگیلے آئے ٻیٹھے ہوندن۔ اللہ تعالیٰ غیرت ایمان ہی ݙیوے۔ اجازت کوئی نہیں سئیں، شادی تے ہک دینی کم ہے، تے دینی کم وچ شیطانی کم دی اجازت۔ ورنہ یاد رکھائے، اوں بندے دے گھر جیڑھا کہرام مچسی، نوہریں عزت نہ کریسن، پتر سامݨے تھیسن، پوترے دھکے ݙیوݨ تے آسن، ہک وقت ہوسی چڑھدا مرسی، ذلیل تھی کے ویسی، اوکوں عزت نہ ملسی آخری وقت، جو یاد رکھ گھنے۔ اللہ تعالیٰ ساکوں عزت آلی زندگی تے ایمان آلی موت۔